السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأستاذ ياسين مرحيم، واليوم جيت إن شاء الله باش نهضر على أول درس من دروس مادة الفيزياء والكيمياء بالنسبة للسنة الثانية بكالوريا. أول درس المقرر وبالضبط في المحور ديال الفيزياء لي زوند ميكانيك بروغريسيف. أول حاجة غنبداو بها هي الديفينيسيون، واللي كتحط سو فورم دون كيستيون دو كور، او لا شوازيغ ولا فيها واحد لا كونسيكونس اللي كتحط على شكل اون كيستيون او شوا مولتيبل. دونك ضروري خصني نرد ليها البال باسكو الا فريمون تري انتريسونت واللي زعما ساهله الا عرفتها ونضرب بها نقيطات. الوغ سي ان phénomène de propagation d'une perturbation dans un milieu matériel élastique avec transport d'énergie sans transport de la matière. ردوا معايا البال الله يرضي عليكم مزيان. هنايا قلنا سي ان فينومين دو بروباغاسيون دون بيرتورباسيون. اول حاجه نردوا ليها البال هي هاد الكلمه هادي ديال دون ان ميليو ماتيريال. ولي ميليو ماتيريال الدراري كيتقسموا لثلاثه ديال الانواع واللي كتعرفوهم طبعا: ان ميليو solide, un milieu liquide et le milieu gazeux. D'accord? Donc, pour que l'onde soit une onde mécanique, ça se propage essentiellement dans un des trois milieux. Il y a solide, il y a liquide, il y a gaz. صافي الا تبروباجات في شي حاجه خارج من هاد الثلاثه راه جو بو با لابلي اون اوند ميكانيك. الله يرضي عليكم مزيان. كونسيكونس واحده اخرى تري انتريسونت الدراري، كونسيكونس واحده اخرى تري انتريسونت شنو هي هذه اللي غادي نشوفوا هنايا. شنو قال لينا؟ قال لك افيك ترونسبور دينيرجي اي سون ترونسبور دو لا ماتيير، يعني ان لوند كتنقل الطاقه ولكن ما كتنقلش الماده. باش نزيد نفهم غادي نحاول نشرح بهاد ليما سيبور اللي كاين حدانا هنايا ولا اللي كاينه هنايا. عندنا une perturbation créée à la surface de l'eau. La perturbation, il va se propager dans le sens, le sens. D'accord? المرحلة الأولى، المرحلة الثانية هنايا، الثالثة الرابعة. وعندنا un petit point هنايا، un petit flotteur. Alors فاش وصلت la perturbation le flotteur شنو دارت ليه؟ حركاتو comme vous le voyez. ولكن فاش ديباسات la perturbation le flotteur واش خلاتو بلاصتو ولا داتو معاه في هذا لو سونس؟ طبعا ما داتوش معاه. شنو دارت ليه؟ خلاتو بلاصتو. وهذه سي اون كونسيكونس تري انتريسونت، يعني ان لا بيرتورباسيون او لا لوند دورون سون بروباغاسيون ما كتنقلش الماده اللي هي لو فلوتور نو، ولكن الطاقه اللي هي لا بيرتورباسيون انتقلت. داكوغ. الوغ نمشيو دابا نهضروا على ثاني محور كاين في هذا الكور هذا اللي هو type d'onde. Alors, Dreri, il existe deux types d'ondes. Il y en a ceux qui sont appelés ondes longitudinales et d'autres qui sont appelés ondes transversales. نبداو بأول نوع اللي هما لي زوند لونجيتودينال. وطبعا خصني نعرف لا ديفينيسيون ديالهم لان كتحط ليا سيرتو فاش كيقول لي جوستيفي لا ريبونس. Alors je parle d'une onde mécanique longitudinale lorsque la direction de propagation est parallèle au sens de déformation. وهنايا le mot technique ou le mot le plus intéressant ou le mot parallèle. Donc je peux parler d'une onde longitudinale lorsque la direction de propagation est parallèle au sens de déformation.
داكوغ مزيان باش نزيدو نفهمو مزيان غنحاولو نشرحو بهاد ليماج سيبور اللي عندنا هنايا j'ai une onde créée ou une perturbation créée dans un ressort alors حاولت نجمع لي سبير ديالي في هاد لو سونس هذا بيدي نجمعهم بحال هكا في هاد لو سونس اي بوي هاد لي سبير ديالي شنو غيديروا غيبداو ينتقلوا لو لون du ressort en faisant un aller-retour c'est-à-dire يديبلاصاو في هاد لو سونس هاد جوج ديال لي تريك que j'ai dessiné en bleu et en rouge شنو بيناتهم هندسيا بيناتهم التوازي وميم التطابق هذا كيعني انني كنهضر فورسيمون على des ondes qui sont appelées des ondes longitudinales alors exemple un autre exemple pour les ondes longitudinales en plus du ressort donc كاين le ressort وكاين les ondes sonores d'accord حتى هما كيتصنفوا comme étant des ondes longitudinales دابا نمشيو نهضروا على les ondes mécaniques transversales واخا طبعا خصني نعرف عاوتاني لا ديفينيسيون لاحظ معايا غادي نحتفظ بنفس لا ديفينيسيون غادي نشونجي كلمه واحده دونك لو سكريبت جينيرال ما غاديش يتبدل مي ان مو هو اللي غادي يتبدل دونك غنقول ليه lorsque la direction de propagation est مالها perpendiculaire au sens de déformation. Alors, أخوتي, est-ce que le script général est modifié? Non. كلمة واحدة اللي تموديفيات هي perpendiculaire. Alors, j'ai remplacé le mot parallèle par le mot perpendiculaire. Donc, هنا نكون ذكي ونحفظ باختصار. غنحفظ une définition et puis كل وحدة نرومبلاسيها بشنو باغي الا كنت باغي ترانسفيرسال غنقول ليه بيربونديكولير الا كنت باغي لونجيتودينال غادي نقول ليه باراليل الوغ باش نزيد نفهم غادي نحاول نشرح بليماج سيبور اللي عندنا هنايا j'ai une perturbation créée le long d'une corde alors pour créer la perturbation qu'est-ce que j'ai fait حركت يدي في هذا لو سونس هذا طلعت la corde et puis نزلتها alors la perturbation créée il va se propager le long de la corde du gauche vers la droite d'accord donc فهاد لو سونس هذا d'accord الا مددت هادي ما بين هاد لو تري هذا وهاد لو تري هذا شنو كاين بيناتهم التعامد d'accord فforcément هنايا je parle d'une onde transversale parce que le mot technique هنايا c'est le mot perpendiculaire automatiquement perpendiculaire elle est liée مع transversale un autre exemple. Alors, en plus de la corde, comme étant onde transversale, qu'il y a aussi une onde qui se propage à la surface de la mer. À la surface de l'eau. Ou là, de la mer. D'accord? Mais donc, automatiquement, il y a la corde ou une onde qui se propage à la surface de la mer. L'onde est une onde transversale. Car la direction de propagation est perpendiculaire au sens de déformation. Et puis, il y a un ressort ou là, l'onde sonore. Alors, l'onde est une onde longitudinale. La direction de propagation est parallèle au sens de déformation. D'accord? Allahumma yassir. مزيان. دابا ملي فهمنا هاد جوج ديال المحاور غادي ندوزو لاهم حاجه كاينه في الدرس واللي خاصه بالمحور ديال لي كالكول اللي هي لا فيتيس كتعرفوا كاملين ان لو سيمبول دو لا فيتيس هو في l'unité de la vitesse dans le système international c'est le mètre par seconde la fameuse relation اللي كتعرفوا depuis longtemps تقريبا اول مره اكتشفتوها ولا عرفتوها في السادس donc la relation est la suivante v égale à d sur delta t d'accord Nazian. Avec D, la distance parcourue par l'onde doit être en mètres. Delta T, le temps mis pour que l'onde parcourt la distance D, elle est en secondes. باش تكون une relation homogène, c'est-à-dire la vitesse تخرج en mètres par seconde. D'accord مزيان. دابا غادي نمشيو لواحد الحاجة واحدة أخرى اللي كتسمى retard temporel ولا آخر محور كاين في الدرس اللي هو محور ديال لو روتار طومبوريل اول حاجه خصنا نعرفوا لو سيمبول ديال لو روتار طومبوريل اللي هو طو
l'unité ديالو dans le système راه باينه وكنظن راه تكونوا كتعرفوها هي السكوند. il suffit d'utiliser الدماغ ديالي. شنو عندي هنايا temporel donc la dimension غادي تكون un temps automatiquement l'unité غادي تكون un seconde فautomatiquement داكشي علاش كنقولوا بان الطو l'unité ديالها هي seconde زعما لوجيك باش غير باش ما تنساليكش زعما l'unité وحتى الا تنسات لك غادي تفكرها ايزيمون. علاش؟ لان كاينه الكلمه temporel. اجي نشرحوا لو retard temporel. J'ai deux points, un point M et un autre point appelé M'. Ces deux points sont distants d'une distance D. C'est-à-dire que le point M et le point M' ne vont pas bouger à un même instant. Le point M, elle a été bougé à une date T et l'autre, elle a été bougée à une date T plus temps. Ce qui est logique. جوج ديال النقطات ما كاينينش على نفس المسافه فاوتوماتيكمون غادي يوصلهم التشويه او لا توصلهم الموجه لا بيرتورباسيون في لحظات مختلفه. وحده في لحظه تي هي لو بوين ام هي لو بوين ام و لو بوين ام بريم على l'instant تي بلس طون. الوغ لوبجيكتيف ديالنا الدراري شنو هو نعرفوا كيفاش نكالكوليو هاد لو غيتار طومبوريل. الوغ طو ايغال اول حاجه كندير خط الكسر ديالي في المقام دائما وابدا تندير لا فيتاس اي بي في النوميناتور في البسط كنكتب المسافه ما بين دوك جوج ديال لي بوين اللي بغيت نعرف لي غوتار ما بيناتهم. ليكزامبل اللي عندنا حنايا هنايا كان فيه ام و ام بريم. peut-être dans un autre exemple يكون les deux points ديالي سميتهم ا بي دونك غادي ندير لا ديستانس ا بي ديفيزي بار في. يمكن لي دو بوين ديالي سميتهم اس ام دونك غنكتب اس ام ديفيزي بار في. المهم هو ان في المقام دائما كتكون عندي لا فيتاس اي بي في النوميناتور ولا في البسط كتكون عندي لا ديستانس qui sépare les deux points. Alors pour que la relation soit une relation homogène et que le retard soit en secondes, forcément خص V تكون en mètres par seconde et puis هاد la distance هادي اللي الفوق تكون صحة en mètres. دونك الا ما كانش en mètres خصنا نحولوها للمتر. هادشي اللي كاين. هادو هما اهم المحاور اللي كاينين في الدرس الاول ديال لي زوند ميكانيك بروغريسيف. نتمنى ان المعلومه تكون وصلت بسلاسه. Pour toute question, n'hésitez pas à me le poser ou là à me la poser, soit en privé, soit en contact par Instagram. هادشي اللي كاين. نتلاقاو في الدرس الجاي والسؤال الجاي ان شاء الله. تهلاو.